واجہ دومی سوال اش کہ مئے گوارے سوال کتا کہ گوشی ما جست محسوس کنی شپا لوگ توکا وپسی جیسا کوکاریں یا کہ دروازہ وسرا پچ بیگا یا کہ یک مردم گندی تو گوشی ما محسوس کناں کہ لوگ توکا بے سکونی۔ تو ہمے نسبتا ما شتگاں یک جستیں ملا ءِ کرا، جستیں دم و دوت والا ملا ءِ کرا کہ جستیں مارا اے مسئلہ حل نہ۔ آئی ءَ ڈیمانڈ کتا مارا 15 لکھ بدے، من شمئے لوگ توکا جن بازیں، من ہر رو آئیگی جنانی واسطہ دم و دوت کنگی تاکہ جن درایاں، 15 لکھ منا بدے۔ آخری ایشی گپ بوتا 5 لکھ کے حسابا۔ اے گوار منا خاص میسج کتا اور فون کتا، جست کتا کہ آخر ایشی حل چی؟ ما اے ملانی کرا برواں کہ 15 10 لکھ گرگا یا کہ نہ، ایشرا جو سے قرآن اور حدیث نیمگا حل ہستے۔ مصیبت شنگ کہ ما مسلمان یکے و جاہلیں وتی دینا، وتی قرآنا۔ دومی شنگ کہ مارا انچکیں مصیبتی گی، ما فوراً ہمیں وڑے ملانی کرا ریں۔ لہتے ملا ہنچیں کہ شان کرا وت جن ہا، مسخر کتگاں جادوگراں۔ آ تو لہتے مردما زانن کہ مئے کرا آتکا پستا، ای کرا وت جن راہ دیاں تو برو آئی پریشان بکن تاکہ مئے کرا بیا ما آئی زر بلوٹین کاروبار بوریں بجری۔ جی۔ اول منی وصیت شیں تمام مئے مات و گہاراں کہ اے وڑیں ملانی کرا ہچ صورت مرے۔ جی۔ سمجھے نا؟ اول شیں کہ مردم وتی لوگانی توکا تصاویر باید ایر مکن، ہر چیک تصویراں مردمی لوگ دیما جتگاں یا حیوانی تصویراں اشاں بہٹائینی۔ دومی شیں کہ آ وتی نماز پابندیا بکناں، پنچ وقت بہ ٹیم وتارا پاک و صاف بکناں۔ جی۔ نماز ٹیم بہ ٹیم نماز بکناں۔ اور صحب و بیگاہ اذکاراں یاد بکناں کہ آ ضروری ہیں، آ بند مئے واسطہ اللہ رب العالمین بند ایک تو بندے، آپ ہوری بیتیں، آ تئی بندہ ٹکرانی گوں تئی لوگا اثر نہ داں۔ جی۔ تو یک قسمی بند، حصن المسلم شان گوشاں کہ مسلمان بند۔ کہ آئی ءَ چہ سحرا، چہ جادو ءَ، چہ نظرا، اگر ما درو ہمے اذکارانی پابند ببیں تو مارا ہچ قسمیں ملا ءِ کرا روگ ءِ ضرورت نہ ایں۔ جی۔ بشرطے کہ خدا ءِ سرا یقین ببی۔ جی۔ آ اذکار ہمشاں کہ مردم صحبا وپسی، شپا بستر سرا وپسی، آیات کرسیا بوانی، وپسی، اللہ نبی ءَ فرمائے، جی۔ ہر کہ آیات کرسیا بوانی تو وپسی تاں صحب آئی ءَ ہچی نقصان دات کت نہ کن۔ جی۔ دومی ہمشیں کہ قل اعوذ برب الفلق ءَ، قل اعوذ برب الناس ءَ بوانی تو تا دم بکن سے سے رندا، الحمد شریف ءَ بوانی تو ترا دم بکن سے سے رندا، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم، اشیا سے سے رندا بوانی تو ترا دم بکن صحب بیگا، اللہم انی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اشیا سے سے رندا بوانی تو ترا دم بکن۔ اور لوگ توکا بایدیں کچک مبی، جی۔ گانا مانا و چین بیہودیں چیز مردم لوگ توکا گوش مداری۔ جی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر آ لوگ توکا بے دینی ہا۔ جی۔ سمجھے نے، نماز پابندی نے، گانا و ڈھول و ناچیں، انچیں ریڈیو میڈیو چالو ہیں، یا لوگ دیما تصاویر جتگاں، لہتی لیڈرانی، لہتی مردمانی وغیرانی، تو آ لوگ توکا رحمت ملائکہ نیایاں۔ جی۔ وقتی کہ رحمت ملائکہ نیایاں تو ظاہر ہیں کہ اودا جن و شیطان ہر چی کہ اثر کن۔ وقتی کہ رحمت ملائکہ ما چہ وتی کرتوتاں ڈنا در کتگاں، تو آئی عوض گڑا ہمشیں کہ ہما جن و شیطان مارا کایاں نقصان دیاں۔ مرچی باندا پدا مصیبت شیں کہ حمام ہرچی کہ ہستاں آگوں لوگاں ٹچ انگوں۔ جی۔ اور اے حمام و جنانی مرکزاں۔ جی۔ سمجھن؟ ہمشا اللہ نبی فرمائے وقتی کہ تو پاخانہ یا روے، وتی قضاء حاجت یا روے، حمام پترگا ساری، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث۔ جی۔ اے اللہ من پناہ لوٹاں چہ تو چہ نریں جنا و مادگیں جنا۔ جی۔ حمام بایدیں لوگ توکا ہر وقتا بند بی، بسم اللہ بکن و آئیا بند بکن، پچ مبی حمام لوگ دپ سمجھ۔ جی، حمام۔ پچ ٹیم بند بی۔ پچ ٹیم با۔ جی۔ شپا کہ وپسے ہم لوگا بسم اللہ بکن و بند بکن، تو آئیا ہچی پچ کت نہ کن انشاءاللہ۔ انشاءاللہ۔ یکے اے دگہ وہم و مہم ہم مردم ذہن توکا مداری۔ آ مردم اگہ برے وہمے کپتا نا، انوگا انچکیں پشی آوازے کن یا ڈنا گواتی آوازے کو، جی۔ یا دروازہ گواتا پچ کو، اوشی بلکن ہمیں جن باریں چی، اے وہماں درستاں در بکن، وقتے کہ ہمیں اذکاراں وانی، جی۔ آ بھی سمجھے کہ من اللہ حوالہ ہے، منا ہچی نقصان دات کت نہ کن۔ جی۔ اے کرا ملانی سمجھانا 5 لاکھ، 10 لاکھ، 10,000، 20,000 سہریں پاچن کروس وغیرہ دیگ ہچ ضرورت نہیں۔ جی۔ اللہ سرا اعتماد بکن، اللہ سرا وتی ایمانا مکمل مضبوط بکن، ہمیں اذکاراں بوانی وترا دم بکن۔ آ دگہ سورہ بقرہ جی۔ لوگ توکا بایدیں ہر وقتا چالو بکن، گوش بداری۔ اللہ نبی فرمائے، ہر آ لوگ توکا سورہ بقرہ وانگ بی، آ لوگ توکا جن نیے۔ انشاءاللہ۔ سمجھے نا؟ بایدیں آ سورہ بقرہ گا وت وانگا زاں، روزانہ سورہ بقرہ بوانی، چین ہرچی پورا نے گا درستا یکدم وانت کت نہ کن، بلے آیا چیزی چیزی آیات بوانی، خاصتاً آخری ہفتیں آیاتاں یا آخری تاکہ سمجھنا رکوع آئی ءَ مکمل ہر شپ بوانی، انشاءاللہ اللہ تعالی آئی ءَ بچانی اور ہچی نقصان دات کت نہ کن۔ اے وڑیں ملانی کرا روگ ءِ ہچ ضرورت نہیں، اشکا دھوکہ دیا و پدا اے مہلوک سرا جن ہم مسلط کنا۔ جی۔ وجہ ایشی ہے اگر کہ جو استیں قرآن شریف شپا چالو بکن۔ جی ہاں، قرآن شریف چالو بکن تو وپسی، انشاءاللہ لوگ آئی ءَ جن نیت ہے انشاءاللہ۔ انشاءاللہ۔ بلے نہیں کہ وقت نماز نہ کن، قرآن شریف چالو ہیں۔ جی ہاں۔ نماز آ وقت بکن، وتی اذکاراں وقت بوانی، سمجھے نا؟ وتارا مسلمان، اکثر ما گندیں کہ اے وڑیں واقعہ بوگا ہما لوگ تو دین کمزور ہیں۔ دین کمزور، جی، حقیقت۔ سمجھے نا؟ اے گوشی نیمونے ہا وغیرہ ہا۔ جی ہاں۔ ہچ موحدیں جن آدم، دینداریں جن آدم تو نہ گندے کہ آئی نیمونا گپتا۔ جی۔ ہما کہ آئی عقیدہ شرکیہ، دین توکا کمزور ہیں۔ نو سمجھے نا، آ ہما نیمون شکلے گوشی منا سمجھان چیزی مرسی من تساں وغیرہ با۔ اے درو ہما جنی خیالات ہیں یا ذہنی کمزوریاں، سمجھتے نا، یا ملا ہمیں وڑا ہم کتگا، بل آئی اللہ سرا اعتماد ہا اور آئی چیزان سرا مکمل معتمد ہیں، چیز دیوک اللہ ہیں، نہ دیوک اللہ ہیں، نقصان دیوک اللہ ہیں، نفع دیوک اللہ ہیں، درست او اذکاراں کہ اللہ گوشتگاں شم بوانے، جی تو ہاں۔ انشاءاللہ مارا ہچی نقصان دات کت نہ کن۔ انشاءاللہ۔ قرآن ہم گوش بداری، قرآن وت ہم بوانی، نماز ہم بکن پابندی سرا، الا ہما صورت کہ جنیں آدمے ماہواری توکا ہیں یا سمجھے نا، جی۔ آئی تو اللہ تعالیٰ جست نہ کن۔ بلے آ وترا دمان کت کن، ماہواری حالتا پرواہ نہیں، آ وتی دمان وترا صبح بیگاہ ہر وقت بکن۔ جی۔ انشاءاللہ آئی ہچی نقصان نہ۔ جی۔